السلام عليكم ورحمة الله. أهلا ومرحبا بكم في درس اليوم. فاليوم إن شاء الله عندنا درس ضمن دروس لا غرامير، وغنتعرفوا فيه على لي ديتيرمينون ديمونستراتيف. فأولا غنشوفوا تعريف لي ديتيرمينون ديمونستراتيف، وغنتعرفوا على كل ديتيرمينون بوحدو، وغنشوفوا دي زيكزامبل، وفي نهاية الحصة غنقوموا بإنجاز إكزرسيس أو تمرين باش تفهموا مزيان الاستعمالات نتاع لي ديتيرمينون ديمونستراتيف. فتابعوا الدرس إلى الآخر. فأولا les déterminants ou les adjectifs démonstratifs sont utilisés pour déterminer, désigner et pour montrer la chose, l'animal ou la personne dont on parle. Donc, les déterminants ou les adjectifs. فممكن نقولوا les déterminants démonstratifs أو les adjectifs démonstratifs كتعني صفات الإشارة. sont utilisés pour كنستعملوهم لي déterminer لنحدد، désigner لنشير، et pour montrer لنبرز أو لنبين la chose الشيء، l'animal الحيوان، ou la personne dont on parle أو الشخص اللي كنتكلموا عليه. وبصيغة أخرى هاد لي ديتيرمينون ديمونستراتيف كنستعملوهم مع العاقل وغير العاقل، يعني مع الأشخاص ومع الأشياء ومع الحيوان etc. يعني كنستعملوهم مع العاقل وغير العاقل. Alors, ce sont les mots suivants. يعني هاد لي ديتيرمينون ديمونستراتيف هما هاد لي مو اللي غنشوفو: ce, cette, cette, c'est. ce, cette, c'est. Donc هادو هما les déterminants ou les adjectifs démonstratifs. الآن غنتعرفوا على كل déterminant بوحدو. غنبداو بسو. ce كنستعملوه قبل من les noms اللي هما masculin singulier. masculin هو مذكر، singulier مفرد. دونك إلا عندي شي اسم مفرد مذكر وبغيت نحددو أو بغيت نبينو أو بغيت نشير ليه، كنستعمل قبل منه سو. بالعربية كنقولو هذا. On utilise ce pour déterminer un nom masculin singulier. فنوتي بيان، إلا عندي اسم مفرد مذكر وبغيت نشير ليه فكنستعمل لو ديتيرمينون ديمونستراتيف سو اللي كتعني هذا. نشوفوا اكزامبل أو مثال: ce garçon. فغتلاحظوا أنه garçon est un nom masculin singulier، يعني مفرد مذكر. فهنا بغيت نشير ليه فاستعملت معاه لو ديتيرمينون ديمونستراتيف ce garçon، هذا الولد. داكوغ. دونك إلا عندي اسم مفرد مذكر وبغيت نشير ليه فكنستعمل قبل منه لو ديتيرمينون ديمونستراتيف ce. l'exemple الثاني: ce chien. فهنا غتلاحظوا أنه le chien est un nom masculin singulier، يعني مفرد مذكر، اسم مفرد مذكر. فإلا بغيت نشير ليه كنستعمل قبل منه لو ديتيرمينون ديمونستراتيف ce. دونك ce chien، هذا الكلب. فكيف قلت في أول حصة أنه لي ديتيرمينون ديمونستراتيف كنستعملوهم مع العاقل وغير العاقل. داكوغ. فممكن نقول أيضا ce livre، هذا الكتاب، ce livre. الآن نمروا لسيت. فهنا سيت كنستعملوها مع الماسكولين singulier des noms qui commencent par une voyelle ou un H muet. يعني ماشي أي nom masculin singulier راه كنستعملو معاه سيت. non، les noms qui commencent par une voyelle، les voyelles اللي هما A, E, I, O, U, Y، ou un H muet أو H muet. donc هما اللي كنستعملو معاهم سيت. داكوغ. نشوفوا اكزامبل أو مثال: cet élève. فهنا غتلاحظوا أنه élève est un nom masculin singulier، مفرد مذكر. نورمالمون غنستعملو معاه ce، ولكن بما أنه كيبدا بفويل فغنستعملو معاه cet. cet élève كتعني
هذا التلميذ، هذا التلميذ، élève هو تلميذ، cet élève هذا التلميذ. فبالنسبة ل cet أيضا كتعني هذا، دونك قلنا ce كتعني هذا و cet أيضا كتعني هذا. داكوغ. ليكزامبل الثاني cet homme، cet homme. فهنا غتلاحظوا أنه homme est un nom masculin singulier، يعني نورمالمون غنستعملو قبل منه ce، ولكن بما أنه كيبدا ب h muet فكنستعملو معاه cet. داكوغ. نتمنى يكون واضح لكم. الآن نمرو ل cet، يعني cet اللي فيها 2 t e. ف cet كنستعملوها قبل من الأسماء اللي هما féminin singulier، يعني féminin مؤنث singulier مفرد. فإلا عندي شي اسم مؤنث مفرد féminin singulier وبغيت نشير ليه فكنستعمل cet. العربية هذه، هذه هي cet. نشوف اكزامبل أو مثال. cette fille، cette fille. فغتلاحظوا أنه fille est un nom féminin singulier، يعني مفرد مؤنث. داكوغ. فإلا بغيت نشير لهذا الاسم كنستعمل قبل منه لو ديتيرمينون ديمونستراتيف cet. cet هذه البنت، دونك fille هي البنت، cette fille هذه البنت. ليكزامبل الثاني cette voiture، cette voiture. دونك إلا لاحظتوا أنه voiture هنا كنقولوا لا voiture يعني اسم مؤنث مفرد féminin singulier. داكوغ. دونك إلا بغيت نشير ليه كنستعمل معاه cet. وقلنا أن هاد لي ديتيرمينون ديمونستراتيف كنستعملوها مع العاقل وغير العاقل، يعني كنقول cette fille هذه البنت، وممكن أيضا نقول cette voiture هذه السيارة. الآن ننتقلوا ل C. C. فسا كنستعملوها مع لي نون ماسكولين و فيمينان مي بلوريال، ماشي سانغولي، ماشي مفرد، نو كنستعملها مع الأسماء اللي هما بلوريال يعني جمع. فهي اما جمع مذكر او جمع مؤنث، يعني ماسكولين بلوريال و فيمينان بلوريال. نشوفوا اكزامبل باش تفهموا مزيان. سي غارسون، سي غارسون. دونك عندي لي غارسون يعني الاولاد، لي غارسون. فالا بغيت نشير ليهم ما كنستعملش سو او سيت، نو لانهم جمع، فكنستعمل سي. سي، سي غارسون، سي غارسون. هؤلاء الاولاد، هؤلاء الأولاد. l'exemple الثاني سي في، سي في. لي في هما البنات، دونك هنا عندي لي في. فلي في هما جمع مؤنث يعني فيمينان بلوريال، فأيضا إلا بغيت نشير لهم كنستعمل سي، سي في. فبزاف ديال الناس اللي كيخطئوا وكيقولوا بما أنه الجمع نتاع سو هو سي فالجمع نتاع ست هي ست، يعني كنضيفو اس، ست كنضيفو ليها اس. فبما انه سو كيولي سي كنضيفو اس لحدا سو، فست ايضا غنضيفو ليها اس في البلوريال، ولكن هذا خطأ. في اللغة الفرنسية ما كاينش ديتيرمينون ديمونستراتيف اللي هو ست هكا باس، دونك هذا خطأ ما كنستعملوش. فإلا بغيت نشير للفيمينان بلوريال أو جمع مؤنث فكنستعمل أيضا سي. داكوغ. دونك سي كنستعملها بالنسبة لجمع مؤنث وجمع مذكر. فنتمنى يكون واضح لكم. الآن ننتقلوا نشوفوا دي زيكزامبل أو أمثلة. l'exemple الأول cet hôpital est au centre-ville. cet hôpital est au centre-ville. دونك هنا عندي hôpital، فhôpital هو اسم مفرد مذكر يعني un nom masculin singulier. نورمالمون الاسماء اللي masculin singulier كنستعملو قبل منهم سو، ولكن هذا الاسم كيبدا ب h muet، لذلك استعملت قبل منه cet، cet وماشي سو لانه كيبدا ب h muet. دونك cet hôpital هذا المستشفى est au centre-ville. le centre-ville هو وسط المدينة، وسط المدينة. l'exemple الثاني cette femme est malade. cette femme est malade. هنا عندي femme، la femme هو اسم مفرد مؤنث يعني un nom féminin singulier، لهذا استعملت معاه le déterminant démonstratif
cette femme est malade. هذه السيدة est malade, مريضة. L'exemple numéro 3. ouvrez ses portes. ouvrez ses portes. فهذا الاسم هو pluriel. les portes ففيه s pluriel أو جمع. دونك استعملت قبل منه سي، فقلنا دائما pluriel سواء كان masculin pluriel أو féminin pluriel، يعني سواء كان جمع مؤنث أو جمع مذكر كنستعمل معاه سي. d'accord. ouvrez ses portes. l'exemple الأخير. donnez-moi ce livre. donnez-moi ce livre. فهنا le livre est un nom masculin singulier فاستعملت قبل منه ce. فبما أنه livre nom masculin singulier فاستعملت معاه ce livre. donnez-moi ce livre. أعطني هذا الكتاب. الآن نمر نقوم بإكزرسيس أو تمرين باش نفهمو مزيان لي ديتيرمينون ديمونستراتيف. فهاد الفراغات غتملؤهم ليا بلي ديتيرمينون ديمونستراتيف. فأولا غنقراو هاد لي فراز. éteignez lumière. éteignez كتعني أطفئ أو أطفئوا. lumière هما الأضواء أو الأنوار. prenez chemin. prenez خذ chemin طريق. voiture est très rapide. سيارة سريعة جدا. garçon se repose à l'ombre de arbre. يعني garçon ولد se repose يستريح à l'ombre de arbre ظل شجرة. plantes sont fleuries. plantes نباتات sont fleuries مزهرة. فالآن وقفوا لا فيديو قوموا بإنجاز الإكزرسيس ونرجع باش نصحوه. الآن غنصحو الإكزرسيس. بالنسبة للفراز نيميرو 1 éteignez lumière. ف lumière un nom اللي هو pluriel يعني جمع، وقلنا أن البلوريال سواء كان féminin سواء كان masculin كنستعملو معاه سي. le déterminant démonstratif c'est éteignez ces lumières. prenez chemin. بالنسبة للشمال un nom masculin singulier يعني مذكر مفرد، وغنلاحظوا لأنه ما كيبداش بفويل وما كيبداش بأشمية، دونك غنستعملو معاه ce. prenez ce chemin. d'accord. voiture est très rapide. donc voiture est un nom féminin singulier يعني مؤنث مفرد، وقلنا الأسماء اللي هما féminin singulier كنستعملو معاهم le déterminant démonstratif cette. alors cette voiture est très rapide. هذه السيارة سريعة جدا. garçon se repose à l'ombre de arbre. alors بالنسبة للgarçon est un nom masculin singulier يعني اسم مفرد مذكر، وقلنا إلى عندنا شي اسم مفرد مذكر فكنستعملو معاه le déterminant démonstratif ce. ce garçon se repose à l'ombre de arbre. فهنا arbre est un nom masculin singulier مفرد مذكر. فبالعربية كنقولوا شجرة يعني اسم مؤنث، ولكن في الفرنسية arbre est un nom masculin مذكر ماشي مؤنث. alors بما أنه هذا الاسم nom masculin singulier فغنستعملو معاه ce، ولكن هذا الاسم يبتدئ ب voyelle ب a est une voyelle. donc غنكتبو cet arbre de cet arbre. d'accord. بما أنه هذا الاسم كيبدا ب a اللي هي voyelle فغنستعملو le déterminant démonstratif cet وماشي ce. plantes sont fleuries. donc هنا plantes غنلاحظوا أنه nom pluriel يعني اسم يعني جمع، وكيف قلنا أنه الجمع بنوعيه كنستعملو معاه سي، سواء جمع مذكر يعني masculin pluriel أو جمع مؤنث féminin pluriel يعني الجمع بنوعيه كنستعملو معاه le déterminant démonstratif c'est. ces plantes sont fleuries. وبهذا كنوصلوا لنهاية الحصة. نتمنى درس اليوم يكون واضح لكم وتكونوا استفدتوا منه. ما تنساوش تشاركوه مع أصدقائكم وأحبابكم عبر مواقع التواصل الاجتماعي لكي تعم الفائدة، ونتلاقاو في الدرس المقبل إن شاء الله.